در کاخ فرهنگ شهر پنجکند به نام اولین بابایف بخشیده به روز مادر جمع آمد تنتنوی با اشتراک فعال زنان شهر برگزار گردید. زن کیست؟ زن مادری من، مادری تو، مادری عام است. زن شربت هر معرکه و کاسه جام است. به زن چی بود زندگی و زیست در عالم؟ زن حسن زمین، حسن سما، حسن زمان است. در این آمدی بهاری گلبسر و گلبدامان روزی مادر آمدنش یک تفقمی نو است و امروز بینید که در عرفه بهاری نازنین یکمین ایده که جشن میگیریم با احیاشوی طبیعت روزی مادر است. امروز مادر در زیر این 5 حرف چقدر معنی، مسئولیت، نصرت، نزاکت، زیبایی نهان است. زنان هستند پس از خالق ما و شما را خلق کرده است خلاق روی زمین مادر است و امروز مادران و زنان تاجیکستان که در عرفه اید در این بهار گلبسر ایدی خود را جشن میگیرند فال نیک و رخصت بار است و ما شکرگزاریم که در دولت آباد و آزاد عمر به سر میبریم و اینقدر امکانیت و فراهم هایی که برای زنان و مادران امروز از طرف حکومت جمهوری تاجیکستان و شخصا از طرف اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت معظم کشور امام علی رحمان راه اندازی شده است برای مقام و مرتبه زن مادر را در جامعه بالا برداشتن. هویگذار و ارجگذار زن مادر بودند. گل دختران و جوان دختران امروزه را در راه خویشتن شناسی و وطن دوستی تربیت کردند. نزاکت و نفاست زنانه را حمایت کردنم برای هر یک زنی تاجیک امروز فال نیک است و خوشبختیم که آزاد در تمام ساحه های زندگی کار و فعالیت میکنیم. چی طبیبیم، چی حاذقیم، چی محاسبیم و امروز زنان ما دو دستگیری جناب عالی در مقامات های حفظ حقوق نیز برابری مردان پهلو ایستاده کار و فعالیت میکنند. اگر کاری زنی مقرری چارچوبه باشد کاری زنی نظامی دیگر است. او خصوصیت خود را دارد و امروز نگرید که تمام جامعه تمام مردم به زن به مادر با یک نگاهی عالی درجه با یک نگاهی که نصرت آفر است با یک نگاهی که مهر آفر است نگاه میکند و امروز همه تکیه میکند به نسل نورس به مادر تاجیکی نسل را در آینده یک نسل خشتن شناس میهن پرست و امروز از طرف پرزیدنت معظم کشور اهدا کردیدن شاهنامه بیزوال فردوسی برای تعلیم و تربیت نسل آینده یک فال نیک است. اگر هر یک زن هر یک مادر یک ابزاس از شاهنامه برای تربیت فرزند خودش ارج گذارد این الکای آینده درخشان تاجیکستان است. من از فرصت مناسب استفاده برده تمام زنان و بانوان پنجکند باستانی و در سیمای زنان و بانوان تمام زنان جمهوری امان را با این روز آزادی زنان شادباش میگویم. برایشان سلامتی، سربلندی، خانه آبادی و اقبال و آبروی زنانه و مادرانه را تمنا میکنم و گفتنیم ثنا بادا به زنهای که مردن بیاز زندگی را بیت فردن و شاگردان بداده درس مردی در حسن زنی را کم نکردن. من تمام زنان شهر پنجکند رو با این ایدی زنان و دختران تبریک میگم. همه وقت همین آسمان صاف باشد، دنیا تنج باشد، مادران سربلند باشند. همه زنان بانوان شهر پنجکند رو با ایدی زنان تبریک میکنم. همه وقت سربلند و خوشبخت باشد. من همه زنان و بانوان شهر پنجکند رو در این روزی سعید در این روزی ایدی 8 مارس روزی مادران و خواهران که می باشد تبریک مبارک باد گفته به اینها صحت سلامتی عمری دراز دولت پیر را آزمردن بگذار تاجیکستان ما دائما در آسمان صاف بی‌غبار مردم زندگانی کند. عید مبارک مادران عزیز. خوب شد که زن به دولت یار شد، مملکت از دست زن گلزار شد. من از فرصت مناسب استفاده برده همه زنان و بانوان شهر دیارمان را به عید مادران تبریک و مبارکباد گفته به همه آنها تن صحتی، خاطر جمع، دل بیغم و آسمان صاف آرزومندم. عیدتان مبارک بانوان عزیز. نماینده مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت، سردار ریاست خدمات نظارت در ساحه معارف و علم در ولایت سوخت، اکمل عاقلزاده، پیام شادباشی معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس ولایت سوخت رجب احمدزاده را به حاضرین ارائه نمود. همه شما را با افتخار جشن فرخنده روز مادر صمیمانه تبریک و مبارکباد گفته
саломатӣ ва сарбаландӣ, хушбахтии оилавӣ ва рӯзгори ободу осуда таманно менамоям. боиси қайд аст ки ҳукумати мамлакат таҳти роҳбарии хиратмандонаи асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар сиёсати иҷтимоии худ масъалаҳои марбут ба занонро дар меҳвари таваҷҷӯҳ қарор дода, барои баландбардоштани мақоми зан ва бонувонон, духтарони лаёқатманд мунтазам тадбирҳои судманд меандешанд. дар ин бора дар паёми имсолаи худ пешвои муаззами миллат дар робита ба нақши занон аз ҷумла чунин таъкид намуданд: мо нақши бонувонону занон ва духтарони бонангу номуси ватанро дар ҳамаи соҳаҳои ҳаёти давлат ва ҷомеа ҳамеша қадрдонӣ мекунем ва саъю талоши онҳоро бо хотири бунёди ояндаи ободу осудаи кишварамон ифтихор дорем. воқеан ҳам модарону бонувонон ганҷинаи бебаҳо мебошанд, ки тамому меҳвару муҳаббат ва умри азизи худро дар роҳи тарбияи фарзандони солиму солиҳа, босаводу соҳибмаърифат ба ҳаёти мустақилона омода намудани онҳо равона месозанд. дар баробари ин, занону модарон дар пешбурди ҳадафҳои давлат, ободии ватан ва раванди созандагии фаъолона ширкат варзида, ба ин восита дар эъмори ҷомеаи демократии дунявӣ ва озоду пешрафта саҳми шоиста мегузоранд. бо назардошти нақши офаридани созандаи занон, модарон, давлат ва ҳукумати мамлакат масъалаи баланд бардоштани мақоми онҳоро дар ҷомеа аз ҷумла самтҳои афзалиятноки фаъолияти худ қарор додааст. дар ин раванд мақсади амалӣ намудани ҳадафҳои стратегияи миллии рушд барои давраи солҳои 2030 ҷиҳати аз ҳисоби занону духтарони болаёқат то ба 30% расондани шумораи хизматчиёни давлатӣ ва то 25% расондани шумораи кадрҳои роҳбарикунанда тадбирҳои зарурӣ андешида истодааст. боварӣ дорам, ки занону бонувонони вилоят минбаъд низ бо риоя ва ҳифзи расми оин ва суннатҳои анъанаҳои миллии бостонии мардуми тоҷик аз ҷумла сарфаю сариштакорӣ, пӯшидани либосҳои миллӣ, муқовимат ба бегонапарастию хуруфот ва пешгирии исрофкории зиёдаравӣ дар таъмини суботу оромӣ, ваҳдату муттаҳидӣ ва рушди шукуфоии кишвари азизи Тоҷикистон талошҳои бештар хоҳанд рафт. бори дигар шумо модарону бонувонони арҷмандро ба муносибати ҷашни фархундаи баҳору зебоӣ ва садоқату муҳаббат, яъне рӯзи модар, самимона табрику таҳният мегӯям. рӯзи модар муборак, модарону хоҳарони азиз. раиси вилоят Раҷаб Аҳмадзода. раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода бонувонро бо рӯзи модар муборакбод намуда, ба онҳо саломативу хушбахтӣ, рӯзгори пурсаодат, хонадони обуд орзу намуд. модарону хоҳарони азизу маҳбуби мо, бонувони арҷманд, бо камоли эҳтиром ва самимияти беандоза шумо модарону хоҳарони азиз ва ҳамаи бонувони арҷманди диёри бостониамонро ба муносибати иди зебо ва пурифтихори рӯзи модар табрик менамоям. дар ин лаҳзаҳои пурнишод ва рӯҳафзун ба ҳар яки шумо тани сиҳат, бахту саодати зиндагӣ, ҳаёти осоишта ва беҳтарин хушиҳои зиндагиро таманно дорам. модарони гиромӣ, ҳозирини арҷманд, воқеан ба оғози фасли баҳор рост омадани иди модар рамзи шукуфоӣ ва мазҳари зебоӣ буда, озодагиву нафосат ва сарсабзиву таровати онро дучанд меафзояд. ба ибораи дигар, агар нури офтоб ҷаҳонро хуррамӣ бахшад, пас зан, модар бо меҳру муҳаббат ва раҳму шафқати хеш сарчашмаи зиндагӣ ва гармии ҳар як хонавода аст. зан модар, ки ибтидои ҳастии башарият
و احیاگری نیت و آرمانهای فرحبخش است، حق دارد که زیباترین روزی سال نیز از او باشد. زیرا مادری تاجیک هزارها فرزندان با ننگ و ناموس، پهلوانان و جسور، دانشمندان و فرهنگ دوست، دلاوران و گردآفرید، وطندار و وطن پرست، هنرمند و کدبانو، ابرمردان خردمند و فرزانه و فداکار و نامبرداران ملت را به دنیا آورده است. از جمله اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان را مادری تاجیک به دنیا آورده، در دامن محبت خود تربیت کرده به کمال رسانیده است و در راه خدمت به انسانیت دعای نیک داده است. از این خاطر دوست داشتن، احترام کردن، به قدر رنج و زحمت و مهر و محبت مادر رسیدن قرض انسانی هر یک فرزند می باشد. بزرگان عالم در نزد منزلت زن مادر سر تعظیم فرود آوردند. بیهوده نیست که در تاریخ همه تمدن‌های جهانی احترام والدین یکی از معیارهای محوری اخلاقی داشته، مقام و مرتبه مادر از همه بلند است. در حقیقت مقام و مرتبه زن در جامعه که خود را پیشرفته و متمدن می شمارد بسا ارزنده و شایسته احترام می باشد. ما وجود مقدس مادر را از اولین لحظه حیات تا دم واپسین فراموش نمی کنیم و او هنگام شادی و نشاط و غم و اندوه زندگی همیشه همراه ماست. حکومت مملکت تحت راهبری خردمندانه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در سیاست اجتماعی خود مسئله های مربوط به زنان را در محور توجه قرار داده برای بلند برداشتن مقام زنان و بانوان و دختران لیاقتمند منتظم تدبیرهای سودمند می‌اندیشد. زنان و مادران در پیشبرد هدفهای دولت، آبادی وطن و روند سازندگی فعالانه شرکت ورزیده به این واسطه در اعمار جامعه دموکراتی و حقوق بنیاد دنیوی و یگانه سهم شایسته می‌گذارند. با در نظر داشت نقش آفریننده و سازنده زنان و مادران، دولت و حکومت مملکت مسئله بلند برداشتن مقام آنها را در جامعه از جمله سمت‌های افضلیتناک فعالیت خود قرار داده است. در این روند با مقصد عملی نمودن هدف‌های استراتژی ملی رشد برای دوره تا سال 2030 جهتی از حساب زنان و دختران بالیاقت تا به 30% رسانیدن شماره خدمتچیان دولتی و تا به 25% رسانیدن شماره کادرهای راهبری کننده تدبیرهای ضروری اندیشیده شده ایستاده است. پیشوای معظم ملت جناب عالی محترم امام علی رحمان در ملاقات و سخنرانی‌ها و پیام نوبتیشان، یعنی که امسال که روزی 16 دکبر سال 2025 به مجلس عالی مملکت ارائه شد، بار دیگر از بلندی مقام زن مادر در جامعه یادآور شده ابراز داشتند که ما باید به نیروی سازنده و ایجادگری دختران و بانوان تکیه کنیم و اشتراک فعالانه آنها را در روندهای دولتداری و فعالیت در ساحه‌های گوناگون خواجگی خلق تأمین نماییم. این ارجگذاری به مقام و جایگاه بانوان، بلند برداشتن مقام آنها در جامعه از روزهای اولی به استقلال رسیدن کشور عزیزمان در سیاست اجتماعی دولت مقام محوری را کسب کرده، زمینه‌های حقوقی آن در فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره تدبیرهای بلند برداشتن مقام زن در جامعه، برنامه دولتی تربیه، انتخاب و جابجاگذاری کادرهای راهبری کننده از حساب دختران بالیاقت،
стратегии миллии фаъолгардонии нақши занон дар ҷумҳурии тоҷикистон барои солҳои 2021-2030 ва дигар асноди ҳуқуқӣ ифода ёфтааст. солҳои охир аз ҷониби муовини аввали раиси маҷлиси миллии маҷлиси олии ҷумҳурии тоҷикистон раиси вилояти суғд муҳтарам Раҷаб Аҳмадзода баҳри дастгирии занону бонувон дар вилоят корҳои зиёде анҷом дода шуданд. ҳоло дар шаҳри Панҷакент 163800 нафарро бонувон ташкил медиҳанд ва саҳми онҳо дар рушди ҳамаи соҳаҳои иқтисодию иҷтимоии шаҳр басо назаррас аст. аз байни бонувон 3284 нафар ва ё 64% аз ҷамъи омӯзгорон, 2011 нафар ё 77% кормандони соҳаи тандурустӣ, 1349 нафар роҳбарони хоҷагиҳои деҳқонӣ, 2257 нафар донишҷӯ, 3424 нафарро соҳибкорон ташкил медиҳанд. инчунин 85 нафар дар вазифаҳои роҳбарикунанда, 49 нафар вакили маҷлиси вакилони халқии сатҳҳои гуногун, 70 нафар дар хидмати давлатӣ ва 12 нафар бонувон бо унвони номзади илм дар донишкадаyu коллеҷҳои шаҳр кор мекунанд. боиси хушнудӣ аст, ки солҳои охир шумораи духтарони донишҷӯ дар муассисаҳои таҳсилоти миёнаи махсус ва олии дохил ва хориҷи кишвар зиёд мешаванд. аз ҷумла соли гузашта беш аз нисфи хатмкунандагони муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ, ки аз тариқи маркази миллии тестӣ ба донишкадаю коллеҷҳо қабул шуданд, духтарон буданд. моро зарур аст, ки ин раванди некро идома диҳем ва барои ба таҳсил фаро гирифтани духтарони деҳоти дурдаст низ ҳаматарафа мусоидат намоем. мо дар ҳар ҷаласаи назоратие, ки дар мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳр мешавад, аз кормандони масъулини бахши маориф хоҳиш мекунем, ки кадом нафар духтаре ки мактаби миёна хатм мекунад, ҳатман маълумоти олия бояд гирад. маълумоти олӣ гирифтан ба маънои ҳатман диплома гирифта рафта яонҷо кор кардан нест. ин маънои онро дорад, ки дар худи зиндагиам зани соҳибмаърифат, зани маълумотдор зиндагиаш якчанд зина аз дигар занҳо болотар аст. вақте ки модар дар оила маълумотдор ҳаст, модар дар оила ба фарҳанг аст, модар дар оила баду нека аз мард дида зиёд дарк мекунад, зиндагӣ дар он оила осонтар мешавад. мо ягон ҷои шаку шубҳа нест. аз ҳамин субҳ сар мешавад, модар мехезад, шустушӯ мекунад, хӯрок тайёр мекунад, фарзандое гусел мекунад, марда гусел мекунад, бо худаш кор меравад, бо аз вай барвақттар мебиёд аз кор, бо ҳамин ҳолат ҳама кора дар оила мекунад, бо баъд аз хурду хӯрока ташкил карда, корбаргара хонаи тоза кардан, бо кати фарзандо шишта дарс тайёр мекунад. ҳамин бовар кунед, ин муъҷиза, ин қувва, ин нерӯе ки худованд барои модар додааст, ин неъмат барои мардон аст. мардҳо бояд ношукрӣ карданашон дар кор нест. ба ҳамин хотир мо аз кулли модарон хоҳиш мекунем, ки вақте ки духтарон мактаби миёна хатм мекунанд, ҳатман бояд зинаи дигари таҳсилот ба фаро гирифта шаванд. якбора фикр мекунам оиладор кардан дар кор нест. якбора аз сар соқит кардан дар кор нест. вақте ки фарзанда ба дунё овардӣ, то ҷон дар бадан дорӣ ва чӣ падар чӣ модар тақдири фарзанд ба ҷавобгӯ ҳастӣ. ба ҳамин хотир аз ҳамин баъд аз хатми мактаб оиладор кардан кадӣ халос намешавад ягон кас. ба ҳамин хотир ҳар чӣ қадар имконият ҳаст,
бояд ки мо фарзандонро махсусан духтароя тарбия карданамон дар кор ки маълумоти зинаи дигари таҳсилота низ аз худ кунанд. изҳори боварӣ мекунам ки занону бонувони шаҳр минбаъд низ бо риоя ва ҳифзи расму оин ва суннату анъанаҳои бостонии мардуми тоҷик аз ҷумла сарфаю сариштакорӣ, пӯшидани либосҳои миллӣ, муқовимат ба бегонапарастиву хурофот ва пешгирии исрофкориву зиёдаравӣ дар таъмини суботу оромӣ, ваҳдату муттаҳидӣ ва рушди шукуфоии кишвари азизамон Тоҷикистони соҳиби истиқлол нақши бориз мегузоранд. ҳамин ваҳдат аз оила оғоз меёбад. агар дар оила марду зан ба эҳтиром бошанд, ҳамдигара ҳурмат кунанд, дар назди фарзандо ҳурмати ҳамдигара нигоҳ доранд, бо фарзанд тамоми кора бо сухани нек фаҳмонанд, ваҳдати миллат ҳамин чиз аст. зеро оила ячейкаи хурдтарини давлатдорӣ аст. фаҳмиши ин замона кӯдакоя омӯхтан дар кор, кати вао суҳбат кардан дар кор, ҳамин раванди таълимам дар оила бо методу равиши худеша дорад. ба ҳамин хотир ман аз модарон хоҳиш мекунам ки бисёр муколамаи зич бо фарзанд доштан дар кор, махсусан духтаро. модар бо духтар роз гуфтанаш дар кор, дили вая донистанаш дар кор, бо вай суҳбат карданаш дар кор. тамоми он масъалаҳое ки ман дар ин ҷо гуфтам аз модар асосан 90% аз модар вобастагӣ дорад. модарону хоҳарони арҷманд, мадракҳои таърихӣ нишон медиҳанд ки занон дар давраҳои хеле қадим метавонанд дар идоракунии ҷомеа нақши муҳим дошта бошанд. мақоми маликаи саразм на танҳо рамзи роҳбарии занон, балки нишонаи сатҳи баланди фарҳанг ва тамаддуни мардуми бостонии ин сарзамин мебошад. ин образ имрӯз низ барои ҷомеа ҳамчун намунаи ақлу заковат, масъулият ва хизмат ба мардум арзёбӣ мегардад. бояд изҳор намоям ки нақши духтарону бонувони тоҷик, хоса духтарону бонувони панҷакенти бостонӣ дар рушди иқтисодиву иҷтимоӣ, аз ҷумла соҳаҳои хидмати давлатӣ, фарҳанг, тарбияи ахлоқии аҳли ҷомеа, эҳёи ҳунарҳои халқӣ ва корҳои ободониву созандагӣ хеле назаррас аст ва баланд бардоштани мақоми онҳо дар меҳвари фаъолияти мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳр қарор дорад. боиси ифтихор аст ки соли 2025 шаҳри Панҷакен дар қатори 77 шаҳрҳои гуногуни олам узви шӯрои байналмилалии ҳунармандӣ аз рӯи ҳунари сӯзанидӯзии дастӣ гардид. ман бори дигар ин унвони баландро ба кулли модарон ва бонувони шаҳри Панҷакен ки маҳсули дасти онҳо ба эътирофи ҷомеаи байналмилалӣ ноил шуд, самимона табрик мегӯям. воқеан модарону хоҳарони мо аз замонҳои пеш ҳунари сӯзанидӯзиро аз насл ба насл мерос гузоштанд. духтарон аз овони кӯдакӣ дар назди модар нишаста тарзи кашидани нақш, интихоб ва ҳамоҳангии рангҳоро меомӯхтанд. аз ҳамин сабаб сӯзанидӯзӣ маҳсули муҳаббат, сабр ва заҳмати модар аст ва ин ҳунар дар шаҳри Панҷакен ҳамчун рамзи зиндагӣ, табиат ва орзуву омоли ҳар як модар ифода мешавад. маҳсули дасти модари тоҷик, хоса модарону бонувони Панҷакенро ҷаҳон эътироф кард. ин ифтихор, сарбаландӣ ва эҳтиром ба бузургии ҳар яки шумо модарони азиз мебошад. модарони мо наслеро ба камол мерасонанд ки бо як ҷаҳон ифтихори бузург ояндаи Тоҷикистон меномем. маҳз модарони мо ҳастанд ки бо меҳри зиёд ва орзую ормонҳои бузург фарзандони худро ба воя расонида
ба ҷодаи зиндагӣ ҳидоят менамоянд. ҳеҷ кас ва ҳеҷ чиз дар ҷаҳони пуртазоди зиндагӣ ба мисли модар инсонро ба роҳи рост ҳидоят карда наметавонад. набзи имрӯзаи замон тақозо дорад, ки занону модарони мо дар бунёди ҷомеаи навин нақши созандаи хешро бештар гузоранд. муҳимтар аз ҳама, фарзандонро дар роҳияи ватандӯстӣ, меҳанпарастӣ, инсондӯстӣ, арҷгузорӣ ба муқаддасоти миллӣ ва умумибашарӣ тарбия намуда, баҳри пешгирӣ ҷудо шудани навхонадорон, роҳ надодан ба амалҳои ношоиста, шомил нашудани фарзандон ба гурӯҳҳои ифротии террористӣ саъю талош кунанд. ин аз вазифаҳои аввалиндараҷаи волидон, бахусус модарон ба шумор меравад, ки дар Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулият барои таълиму тарбияи кӯдак мушаххас нишон дода шудааст. пешгирӣ аз фарҳанги бегона, пешгирии ҷудошавии оилаҳои ҷавон, никоҳи бармаҳал, муноқишаҳои занон, худкушӣ, ҷинояткорӣ дар байни занон, пешгирии бемориҳои сироятӣ ва назорати блогердухтарон дар сомонаҳои иҷтимоӣ, ҳамзамон одобу ахлоқ, муошират ба муросоории оилаҳои ҷавон яке аз масъалаҳои ҷиддии самти кор бо занон ва оила дар шаҳри Панҷакен ба ҳисоб меравад ва ин аз шумо модарони азиз вобастагии зиёд дорад. пушти худошиносӣ барбод рафта, аммо нашнохта худоро мо дар вуҷуди модар. пайғамбарони худро ҳар дам дуруд гуфтем, аз ёди хеш бурда ҳар дам дуруди модар. дорад суруди миллӣ ҳар миллате, надорад аммо ба авҷи мазмун мисли суруди модар. ҳамин суруди аллае ки модар мегӯяд, ягон мусиқӣ, ягон ҳофиз, ягон ҳамун ҳофизи машҳуре ки дар тамоми минбарҳои ҷаҳонӣ ҳофизӣ мекунад, мехонад, ҳазор кӯшиш кунад, ҳазорҳо ҳамин оҳанг эҷод кунад, баробари оҳанги аллаи модар шудан наметавонад. бори дигар шумо модарону хоҳарони азиз ва дар симои шумо кулли бонувони шаҳрамонро ба муносибати рӯзи модар табрику муборакбод гуфта, бароятон тансиҳативу хонаободӣ, матонату пирӯзмандӣ ва айёми зебои баҳори зиндагиро таманно дорам. рӯзи модар муборак. модарону хоҳарони азиз, доимо дар сари мо соябон ва дуогӯ бошем. саломату сарбаланд. ба иштирокчони ҷамъомади тантанавӣ барномаи ҷолиби ҳунарӣ ки таҷассумгари бузургию шаҳомат ва меҳру садоқати зан модар буд пешкаш карда, ба онҳо тӯҳфаҳои идона тақдим карда шуд. زندگی سر می شود از آستان مادران، آرزو پر می زند بر آسمانی مادران. در وجود هر کسی باشد نشاط زندگی، شعله باقی است از جانی جوانی مادران. سلام سرشار از مهر و محبت نثارتان باد. مهمانان عزیز، مشعل افروزان حیات و زندگی، زینت بخشندگان عالم هستی، آفرندگان بخت و سعادت، مادران و خواهران نازنین، حضور مبارک شما را در این درگاه هنر و روزی نفاست و زیبایی، روزی مهر و محبت و صداقت و دوستداری، روزی مادر صمیمانه خیر مقدم میگوییم.
زن مادر مدار زندگی سرچشمه حیات و روزگار است. چون زن مادر میگوییم پیش نظر ما عالمی زیبایی و نفاست، دنیای پر از راز و نیاز جلوه‌گر می شود. مادر چراغی است همیشه روشن و امیدی است همیشه بهار. همه اشیای عالم زیباست، اما مادر از موجودات دنیا اولاتر و زیباتر است. ای زیباترین و دوست داشته ترین، ای مهربان ترین و غمخوارترین مادر، خاکی پایت سرمه چشمان ما، میگرد آغوش گرمت پر و بال ما، دعای نیکت روشنگری راه ما. مادران آلیه یک دانه دنیا شما، مادران در این جهان معنی ها شما. در این لحظه های فرح افزا شما مادران و خواهران عزیز را به مناسبت جشن زیبای نفاست روز مادر تبریک و تهنیت میگوییم. اینک دستگل شکرانه اهل هنران و افتخار روز مادر همچون ارمغان ادامه منظور شما میگردانیم. عید مبارک مادران مهربان، عید مبارک اختران نورفشان. پیش چشمت کودکم من تا هنوز، مادری جان allaیم گو allaیم گو. زندگی افسانه بوده است، مادرا افسانه‌ام گو افسانه‌ام گو. خواب کن جانی مادر، خواب کن. علیا علیا علمیگم علیا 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 علمیگم علیا علگم خوابت برد درد و بلا تا برد. علگم خوابت برد درد و بلا تا برد. علیا علیا شیرین زبانم علیا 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 دردت بجانم علیا. دردانه من علیا یگانه من علیا. دردانه من علیا یگانه من علیا. زیبا یکی من علیا دانا یکی من علیا. زیبا یکی من علیا دانا یکی من علیا. علیا علیا آرامی جانم علیا علیا
الله شیرین زبانم الله کلان شوی الله چقا شوی الله کلان شوی الله چقا شوی الله خوشخوان شوی الله پردان شوی الله خوشخوان شوی الله پردان شوی الله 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 آرامی جانم الله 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 دردت بجانم الله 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 میگم الله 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 شیرین زبانم الله آرامی جانم الله دردت بجانم الله الله میگم الله ما در عرفه عید بهار نازنین عید زنان و مادران قرار داریم. زنان و مادران برقرار کننده محیط عائله می باشند. عائله باشد مقامات امنیتی دارد. جناب عالی پرزیدنت محبوب کشورمان به زنان و مادران توجه خاص می دهند. زنان و مادران را به کارهای راهبری کننده پیشبری می کنند. ما مادران خوشبخت هستیم. ما در وطن صلح دوست و صلح پرور زندگی میکنیم. من شکرانه میکنم از دولتم، شکرانه میکنم از ملتم، شکرانه میکنم از جناب عالی پرزیدنت محبوب کشورمان که بر سر ما مادران و زنان دائما سلامت باشند. من همه مادران، خواهران و دوگانه‌های خود را با عید بهار نازنین تبریک و مبارک باد میگویم و میگویم که به هر یک خاندان اینها، به عائله اینها تن صحتی و خاطر جمعی و خانه آبادی و همدیگر فهمی و رموزگری باشد و گفتنی هستم که دائما جناب عالی به سر ما بیبی و بیبی کلان ها جاویدان باشند. خوب شد که زن به دولت یار شد، مملکت از دست زن گلزار شد.
خیلی که به همه ما و شما معلوم امروز روزی مادر است. من همچون طبیب از تحت دل تمام مادران روی دنیا را با این جشن فیروز تبریک و تهنیت میگویم. با آنها پیش از همه صحت، سلامتی، عمر دراز و همه خوشی های حیات را تمنا دارم. همه آن شخصانی که امروز مادر دارند آنها شخصانی با دولتند. سر تعظیم می‌آوریم به هر یک نزد پای مادر، صد جان و دل فدای یک مدعای مادر. فتح و کشایش آرد دستی دعای مادر. گر شعرک سرودم از بود و از نبودش، تعظیم میکنم من در پیش پای مادر. بار دیگر عید مادران مبارک باشد همدیاران عزیز. مادر سرچشمه زندگی و پرورشگر نابغه هاست. یکی از چنین مادران بزرگ آن زنی است که اساسگذار ادبیات کلاسیک تاجیک و فارس ابو عبدالله رودکی را به دنیا آورد. به روی تو خورشیدی جهان ساز مباد، هم به تو چراغی عالم افراز مباد. با وصلی تو کس شمن بدآموز مباد، روزی که تو را نبینم آن روز مباد. با وصلی تو کس شمن بدآموز مباد، روزی که تو را نبینم آن روز مباد. نامش شنوم دیزی فرز زنده شود، حالی من از اقبالی تو فرخونده شود. از غیری تو هر جا سخن آید برمیاد، خاطر به هزار غم پراکنده شود. از غیری تو هر جا سخن آید برمیاد، خاطر به هزار غم پراکنده شود.
شومن بدآموز مباد روزی که تو را نبینم آن روز مباد با وصلی تو از شومن بدآموز مباد روزی که تو را نبینم آن روز مباد امروز روزی مادر است. من همچون طبیب تمام مادران و بانوان عزیز را با عید 8 مارس تبریک و مبارکباد میگویم. برای آنها پیش از همه صحت سلامتی خواهانم. هوا آفتابی است. عید بانوان مبارک باشد. روز مادر روز خاص است. یک روزی هست که نه تنها تبریکاتی قبول میکنیم بلکه روزی است که فرحمندی، خرسندی، خوشبختی و خاطرمون است. بزرگداشت روز مادر 16 سال مقدم با اقدام اساسگذار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان اعلان گردید. من از این رو استفاده برده تمام بانوان و مادران را با روز عید مادران تبریک و تهنیت نموده به همه آنها سربلندی، خوشبختی و زندگی پرفیض و برکت را آرزو میکنم. سخنی که مادر به فرزند میگوید نه زنت میگوید، نه دخترت میگوید، نه پیسرت میگوید، نه نبیره و عبیره اگه کسی دیگر با فرزند 100 برای مادرت باشد برای او تو کودکی تو فرزند هستی. همین که سخنهای میگوید من نشیدم اون سخنهایی که من از مادر شنیدم. دلم آینه چشمان مادر سر و سر صورتی ارمان مادر به تنهایی برای دار گیریم با تنهایی برای دار گیریم سر و پا گشتم افکار مادر سر و پا گشتم افکار مادر مگو به درگاه خدا را ندارم دست در کیهان مادر ندارم دست در کیهان مادر هنوزم اشک میریزم شب و روز هنوزم اشک میریزم شب و روز برای پیکری به جان مادر برای پیکری به جان مادر دلی من تا ابد پیچیده ماند درونی حلقه پیمان مادر درونی حلقه پیمان مادر
اگر صد جان دیگر داشتم من، اگر صد جان دیگر داشتم من، همه جانم فدای جان مادر، همه جانم فدای جان مادر. دلم آینه چشمان مادر، سراسر صورتی ارمان مادر، و تنهایی برایش زار گیریم، با تنهایی برایش زار گیریم. سراپا گشتم افکار مادر، وجودی هستم قربان مادر، همه جانم فدای جان مادر. بسم الله الرحمن الرحیم. آمین بچه. کمال ارزی دولتتون، تن جهتون، طلب مراداتون الهی و کمال پیر برسیم بچه من چه سالتون کنم. علی شیر خدا قباتون بزن. خدا خدیر و بارتون شود. در صفی دیمانو بچم در ناب خدا دای بسر بلا بودن. ثنا بادا به زنهایی که مردن، ثنا بادا به زنهایی که مردن، بیاز زندگی را مرد فردن. به نامردان داده درس مردی، دمی حسنی زندگی را کم نکردن. در این روز مبارک، روز سعید، روز زنان، روز مادران، من از نام خودم، از نام جمعیت زنان امروزه، همه زنان پنجکین، همه بانوان تاجیکستان را به این روز تبریک و تهنیت میگویم. و در برابر همین من زنان مرتینت، مرد سیرت را، زنان ناحیه پنجکین زنانی بودند که بسیار هم مرتینت بودند، آنها را نیز یادآوری کردنی هستم. برای همین به زنان پیشقدم پنجکین که سهم اساسی خود را در پیشروی این جمعیت گذاشتند، به بورینسا رازق و به تاجنسا رازق و به فاطمه رازق و به شریف و ها زهرا و فاطمه، به سیده ظریف و به میسره مظفر و به دیگر زنان پیشقدمی که بر بردن پیشروی پنجکین سهم اساسی گذاشتن، من آنها رو امروز یادآوری میکنم و یادشان بخیر باشد و تمام خویش و تبار و یار و دوستان آنها رو به این روز تبریک و تهنیت میگویم. زن عزیز و معتبر در عالم است، زن بقای زندگی آدم است. از قدیم الایام بانوی حیات، رمز صلح و رمز هر روز نشد. برای همین زن را نشانه صلح، نشانه دوستی میگویند و بیهوده نیست که جناب عالی پرزیدنت محترم ما روز مادران را همچون روز اساسی انتخاب کردن، تشکیل کردن. برای همین من پیش از همه سلامتی به جناب عالی میخواهم، خدا در سر ما همیشه باشند و همین خیل خرسندی ها، همین خیل خوشبختی ها، همین خیل روزهای نیک به سر بانوان ما باز هم پرتو افشان باشد. عیدتان مبارک مادران عزیز. فرزند دوام عمر انسان باشد، نیروی دل و حلاوت جان باشد. مادر درخت است میوه‌دار در آن، تا میوه آن جاویدان باشد.
من از فرصت مناسب استفاده برده تمام مادران و بانوان عزیز را به مناسبت عید مادر تبریک و مبارکباد نموده و اینها پیش از همه تنی صحت، خاطر جمع، دل بیغم، خانه آباد و تمام خوشی‌های جهان را تمنا دارم. عید مبارک. دختران شهر ما چون اخترند هم دل آرایند و هم دل در برند دختران در هر کجا خوبند و لک دختران شهر ما زیباترند دختران در هر کجا خوبند و لک دخترانی شهر ما زیباترند با دلی پر از صفا با نگاهی پر ضیا با دلی پر از صفا با نگاهی پر ضیا دخترانی شهر ما زیباترینند دخترانی شهر ما زیباترینند حسن باغند و خیابان‌های ما از جاشان در دل و جان‌های ما حسن باغند و خیابان‌های ما از جاشان در دل و جان‌های ما بهتر از لعل و طلای خالصند نیز دارای قدر کان‌های ما بهتر از لعل و طلای خالصند نیز دارای قدر کان‌های ما با دلی پر از صفا با نگاهی پر ضیا با دلی پر از صفا با نگاهی پر ضیا دخترانی شهر ما زیباترینند دخترانی شهر ما زیباترینند خوش دلید و خوش نگاه و خوش زبان جایتان در بند دل در بند جان خوش دلید و خوش نگاه و خوش زبان جایتان در بند دل در بند جان زیبی شهر دو نوری چشم ما دختران ای دخترانی دلستان زیبی شهر دو نوری چشم ما دختران ای دخترانی دلستان با دلی پر از صفا
با نگاهی پرزیا با دلی پر از صفا با نگاهی پرزیا دخترانی شهر ما زیباترین دخترانی شهر ما زیباترین دخترانی شهر ما زیباترین در این روزی ایدی بانوان من مادری خودم که رحیم و صابره هنرمند می باشند آن کس را با این ایدی مادر تبریک و مبارکباد میگویم. از آن جمله گل دختران من جانانه و سمیه بانو آنها که آنها نیز هنرمند هستند با این ایدی مادر تبریک و مبارکباد میگویم. دو دیده غم گسار دارد خواهر گویی وطن و دیار دارد خواهر چشمش پوری آب است به دیدار گسل صبح است که صد بهار دارد خواهر تسکین دلی امیدوارم خواهر حسن دل فیض روزگارم خواهر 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 نشانی مادر خواهر بعد از مادر به جان برابر خواهر دلسوز ترین است به هر دو عالم ای مرهمی داغ‌های دادر خواهر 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 چراغی دادر خواهر هر لحظه کند سراغی دادر خواهر سوزد به درون سوزد دوده نکند تا سوختنی دماغی دادر خواهر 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 نشانی مادر خواهر بعد از مادر به جان برابر خواهر بعد از مادر به جان برابر خواهر مادران خواهران عزیز به همه شمایان را با عید بهار با روز مادر 8 مارس از صمیم قلبم مبارکباد می نمایم. به همه شمایان تنی صحت خاطر جمع از پروردگار می پرسم. آسمان صاف تاجیکستان همیشه مصافحه باشد. عید مبارک مادران عزیز. قدین نغاستت ایال علملرین یوت ایال bu bevafa dünyada kimning bag'ri but ayol baxtsiz o'tma dunyodan alamlaring so'nmasin o'tinaman xudodan
farzandlaring o'lmasin. شکنانی بزمی عمره از باده عشق عاشق من پیدا و نیخانی ما نجایه دلها چه سبوز در کفی دست در سینه ما فرشته عشق رقصند به هوای آبشاران باری غمی در دل ما بردوش زمین شکه ساران باری غمی در دل ما بردوش زمین شکه ساران شکنانی بزمی عمره از باده عشق عاشق من پیدا و نیخانی ما نجایه دلها چه سبوز در کفی دست دلها چه سبوز در کفی دست دلها چه سبوز در کفی دست زن مادر چه کلمه زیباست و گواراست که طوری که میگویند در خانه زن که نیست دون که یک سوزن نیست
تحت زیر همین کلمه زن مادر من همه مادران جمهوری تاجیکستان رو با صمیمیت خیلی بلند از صمیم دل تبریک گفته برای همه این زنهای عزیز اولا تنسیتی خاطر جمعی خانوادگی و برای تربیه نسل نورس سهمی باسازا گذشتنش را آرزو دارم. میخواهم که زنها همیشه سربلند باشند و تاجیکستان ما گل شکوفان باشه. Çocuklarga yettim ona duoyingiz oldim ona sizga she'rlar bittim onam jonim sizga fido ona shu kunlarga yettim ona duoyingiz oldim ona sizga she'rlar bittim ona jonim sizga fido ona Ambitioniz çalmadım Amandılar hiç durmadım Yollarga hiç değmedim Sizin bakıştırmayınca Ağaçlarga bin dolayınca Batista doyum bulay canına Canım hepina Sizin bakıştırmayın canına Ağaçlarga bin dolayınca Batista doyum bulay canına Canım hepina Beni sen feryam kokken Canım düşer beba hokken Ölem diye kamım yokken Canım sizge fidana Yolmam da ne kanan Kabla sabah kemen Sen bir gün tuttu canım sizge Şida Ağaçlarga bin dolayınca Batista doyum bulayınca Canım hepina Sizin bakıştırmayınca Ağaçlarga bin dolayınca Batista doyum bulay canına Canım hepina مادر مادر شیر سفیدم دادی دنیا با امید است و امیدم دادی کلمه مادر چخیل زیبا مادر اولین آموزگار انسان می باشد مادر سرچشمه حیات می باشد من از فرصت مناسب استفاده برده تمام زنها مادران دختران بانوان زیبا را با این روز عید زنان عید بهار تبریک و تهنیت گفته با آنها همچون طبیب
تنصیحاتی خون آبادی سری بلند آرزو مندم. چطوری که جناب عالی در برآمدهای خودشان میگویند زن این میگینی پر جلوی ملت است. ما باشیم پیروان جناب عالی هستیم. امروز در قلمرو جمهوری تاجیکستان عید مادران رو قید کرده ایستاده با اساسگذاری صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان با رئیس ولایت سوخت رجب احمدزاده با رئیس شهر پنجکین عبدالخالق خالقزاده منتداری خود را بیان می‌نمایم که زنهای جمهوری تاجیکستان را قدردانی می‌نمایند. روز مادر مبارک باشد. جامعه‌ای که مادرانی باسواد، با فرهنگ، هنرمند و مهربان دارد، آن جامعه از سالم و پیشرفته خواهد شد. امروز مقام زن مادر در جامعه بلند گشته است که مادران نه تنها در خانه بلکه در ساحه‌های گوناگون فعالیت کرده در رشد جامعه سهم ارزنده خود را می‌گذارند. نقش دستی مادر جان سوزنی اونچه درگه سوی جانان سوزنی
سوزنی آره چو فرهنگی کوهن سوزنی آره چو فرهنگی کوهن اثر از می باستان آرم نشان اثر از می باستان آرم نشان نقش اندر نقش گلهای چمن سوزنی آینه روی وطن نقش اندر نقش گلهای چمن سوزنی آینه روی وطن میتپد دل با سپاس و افتخار میتپد دل با سپاس و افتخار از چنین همبستگی و انجمن از چنین همبستگی و انجمن نقش دستی مادر جان سوزنی اونچه درگ سوی جانان سوزنی نقش دستی مادر جان سوزنی اونچه درگ سوی جانان سوزنی رنگ رنگ گلاله رنگ و گل بهار رنگ رنگ گلاله رنگ و گل بهار چون بهشت بحری چشمان سوزنی چون بهشت بحری چشمان سوزنی چون بهشت بحری چشمان سوزنی خوب شد که زن به دولت یار شد مملکت از دست زن گلزار شد من در سیمای زنان خودم و تمام زنان جمهوری تاجیکستان را با این روز مادر تبریک و مبارکباد گفته برایشان تنی صحت عمر دراز خوشبختی خانه آبادی ها را تمنا دارم. این بود که با شرافت اساسگزار صلح و وحدت ملی محترم جناب عالی محترم رئیس ولایت رجب احمدزاده و رئیس شهرمان عبدالخالق خالقزاده بود که زنان تاجیکستان را دستگیری پیگیری نموده به همین روز مقدس همه را قدردانی میکنند. از فرصت مناسب استفاده برده باز یک بار دیگه تمام زنان و مادران روی دنیا را با این روز مادر تبریک و تهنیت میگویم. تکیه در پهلوی مادر جان غنیمت بوده است خواب در زانوی مادر جان غنیمت بوده است بمانندی دلی خود دل نیابی چو حولی پدر منزل نیابی نشینی با خیرت مندان دنیا به مثل مادرت عاقل نیابی نشینی با خیرت مندان دنیا به مثل مادرت عاقل نیابی دلی من عرصه‌ای سوز و گداز است رهی مقصود من چه و فراز است دلی من عرصه‌ای سوز و گداز است رهی مقصود من چه و فراز است بهار آوردناش سان اسیاران به مثل ترنه ها راهم دراز است بهار آوردناش سان اسیاران به مثل ترنه ها راهم دراز است درون شعر خود محفوظ مکنون
از نام خودم و از نام کارخانه مشترک زرافشان همه زنهای تاجیکستان را و جهان را به این روز مادران، روز بانوان، روز بهار تبریک و مبارکباد گفته به آنها تنی صحت، خاطر جمع و دل بیغم، آسمان بیغبار خواهانه. ایداتا مبارک مادران عزیز. نگویم چی گویم روی گلی سیراب نگویم چی گویم اون لب شکرینو نگویم چی گویم اون زلفی کمند افغان و رخسار و جبیم رو اون زلفی کمند افغان و رخسار و جبیم رو دو شبی تو نگویم چی گویم دو شبی تو نگویم چی گویم و نگویم چی گویم چشمی تو جز فتنه و تاراج تعبیری چون این خوب نگویم و چی گویم تعبیری چون این خوب نگویم و چی گویم روی گلی سیراب نگویم چی گویم آن لب شکرینو نگویم چی گویم و نگویم و چی گویم نگویم و چی گویم لفیز رو سیماب نگویم و چی گویم روی گلی سیراب نگویم چی گویم آن لب شکرینو نگویم چی گویم آن زلفی کمند افغان و رخسار و جبیم رو آن زلفی کمند افغان و رخسار و جبیم رو دو شبی تو نگویم چی گویم دو شبی تو نگویم چی گویم و نگویم و چی گویم اگر بهاری نازنین به طبیعت زیبایی و دلربایی آورد زن مادر به خاندان مهر و محبت و صمیمیت می آورد. زن مادر است که سرچشمه مهر و وفا عالمی بوده و نابوده هر یک نسل نورس و نسل جوان و فرزند می باشد. امروز زنان و بانوان عزیز ما در همه ساحه های پیشبرنده جمهوری تاجیکستان کار و فعالیت دارند. غمخواری های پیوسته حکومت جمهوری تاجیکستان اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری محترم امام علی رحمان است که امروز ما زنان و بانوان در همه ساحه ها فعالیت می نماییم. من از نام کل معرفچیان شهر پنجکین زنان و بانوان این دیار زیبا منظر خویش را و در سیمای آنها کل زنان تاجیکستان را با فرارسی روز 8 مارت عید مادران و زنان صمیمانه شادباش میگم. آرزومندم در خاندانشان همه وقت خرسندی و شادمانی، سرور و اقبال طنین انداز باشد.
бошад. ҷавобан ба ғамхориҳои сарвари давлат кӯшиш менамоем ки фаъолияти худро боз мустаҳкам намуда наслҳои имрӯзу ояндаи кишварро дар рӯҳияи ватандӯстӣ, хештаншиносӣ, авҷ гузоштан ба суннатҳои ниёгонамон тарбият намоем. Идатон муборак, занону бонувони азиз. بیا قامتی بالا بیا شورشی دنیا بیا قامتی بالا بیا شورشی دنیا بیا گلشن زیبا بیا دوروی برنا بیا گلشن زیبا بیا دوروی برنا بیا سیر تماشا نظر سوی مکن از بری بالا عزیزم عزیزم دیگر چاره ندارم عزیزم دیگر چاره ندارم عزیزم دو چشمی انتظارم عزیزم دو چشمی انتظارم برای تو میخوانم برای دل و جانم برای تو میخوانم برای دل و جانم غریب و ناتوانم همیشه بی مکانم نظر بر سوی من کن تو ابروی کمانم نظر بر سوی من کن تو ابروی کمانم عزیزم دیگر چاره ندارم عزیزم دیگر چاره ندارم عزیزم دو چشمی انتظارم عزیزم دو چشمی انتظارم پزمان شدم من یارم پزمان شدم پزمان شدم من یارم پزمان شدم بلبل می سراید گل گل زدیده شیرین می سراید گل ناز گویدیده بر دشت فراقش بلبل ناله میکرد از خانش بلبل گل خانه خجالت از خانش بلبل گل خانه خجالت پزمان شدم من یارم پزمان شدم بلبل می سراید گل گل زدیده شیرین می سراید گل ناز گویدیده بر دشت فراقش بلبل ناله میکرد از خانش بلبل گل خانه خجالت از خانش بلبل گل خانه خجالت پزمان شدم من یارم پزمان شدم پزمان شدم من یارم پزمان شدم امروز تمامی زنهای جمهوری را با فرارسی روز مادران یعنی 8 مارس تبریک می نمایم. خیلی خرسند هستم که امروز با تشبث و با دستگیری جناب عالیمان محترم پیشوای معظم امام علی رحمان ما زنها را توجه نمودند که در همه ساحه‌ها آزادانه کار و فعالیت می نماییم و با دستگیری بزرگ آن کس ما در تمامی جلسه های جشنی اشتراک می نماییم. در این روز به همه زنها گفتنیم که الهی همه وقت همه خیلی خرسند، زیبا،
خوشروز باشند و چی آرزوی نیت‌هایی که در دلشان دارند جامعه عملی باشد. تمام بانوان را امروز با 8 مارت تبریک میکنم. برای بانوان شهر پنجکین، برای بانوان تمام دنیا این عید رو مبارکباد میگم. میخوام که همه وقت بانوان ما سلامت باشند، چنان که همروز همه زیباست، همه وقت همین خیلی زیبا با لباس‌های ملی تاجیکستان خودمان رو به تمام دنیا معرفی کنند. زنان ما بهترین زنهای روی عالم می باشند. از بزم فلک صدق و صفا میمانده، اندر دل ما صدق و صفا میمانده. خانم فلکا با هم بغل بکشایم، تا سال دیگر زیما کیا میماند، تا سال دیگر زیما کیا میماند. امروز هوایی سفت و سازم فلکیست، بکشاده بغل چهره بازم فلکیست. تا شاد بیماند و امان ملتی منی، بر درگاه او راز نیازم فلکیست، بر درگاه او راز نیازم فلکیست. نداری تو زی حالم پروا. Roy mon me bofam, shiri jon roy mani ziba.
سبزک دانه دانه گر یاری منی بیا به خانه گر یاری منی بیا به خانه چشمت گلی بادام لبت نیشکر است رخساره توزی برگ گل تازه تر است در درد کشم زی مغز جان نوش کنم گویا که غمت از تو وفادارتر است سبزک دانه دانه گر یاری منی بیا به خانه گر یاری منی بیا به خانه با قامتی خوش دختری تاجیک تو سرفرازی قامت بلندی با قامتی خوش دختری تاجیک تو سرفرازی قامت بلندی با حسن نکت تو سر بلندی با حسن نکت تو سر بلندی بر مردمی ما تو دل پسندی بر مردمی ما تو دل پسندی زیبی زمانی دختری تاجی جانی جهانی دختری تاجی ای زلف کجت انبر رخسار مهی انور ای لال لبت گوهر امان به نظر آمد ای زلف کجت انبر رخسار مهی انور ای لال لبت گوهر امان به نظر آمد تا
مادران و بانوان و خواهران عزیز، همه شما را به افتخار جشن مبارک و فرخنده روز مادر که هر سال در روزهای نخستین فصل زیبای بهار تجلیل می گردد صدقاً شادباش می گویم. امروز زنان و بانوان تاجیک همچون اعضای حکومت و وکیل پارلمانت همچنین در مقامات حاکمیت سودی و حفظ حقوق مسئولیت اداره کنی را با شرفانه اجرا می کنند. آنها در برابر این که سیاستمدار، آموزگار و طبیب، مهندس، انرژتیک و ورزشگرند، همچون عالم و اختراعکار، هنرمند و ایجادکار، خواجگیدار و صاحبکار و محافظ وطن فعالیت دارند. در رابطه با این با افتخار و قناعتمندی یادآور می شوم که زنان و مادران ما با قدر استقلال و آزادی، صلح و آرامی، ثبات سیاسی و وحدت ملی بیشتر می رسند و این نعمت بی‌بهای به دست آورده دولت و ملت را مثل گوهرک چشم حفظ می کنند. تمام زنان و مادران عزیز و بانوان و خواهران ارجمند کشور را با افتخار جشن فرخنده روز مادر تبریک و تهنیت گفته با هر یک آنها تندرستی و خوشبختی، بخت و اقبال نیک و روزگار آباد و آسوده آرزو می نمایم. روز مادر مبارک باشد مادران و خواهران عزیز. مادران سرچشمه الهام ما، مادران باغی خوشی پر از صفا، مادران ارزنده بختی سفید، مادران نوری دو چشمی پیشوا. مادران سرچشمه الهام ما، مادران باغی خوشی پر از صفا، مادران ارزنده بختی سفید، مادران نوری دو چشمی پیشوا. عید مبارک، عید مبارک مادرانی مهربان، عید مبارک اخترانی نورفشان. با شما دنیای ما دارد بقا، جان و دل بادا فدای نامتان، جان و دل بادا فدای نامتان. مهری مادر دولتی به انتهاست، دستی مادر دستی پر خیر و سخاست. مهری مادر دولتی به انتهاست، دستی مادر دستی پر خیر و سخاست. سبز باشد زندگی از مادران، با دعای مادران دل در نواست. سبز باشد زندگی از مادران، با دعای مادران دل در نواست. عید مبارک، عید مبارک مادرانی مهربان، عید مبارک اخترانی نورفشان. با شما دنیای ما دارد بقا، جان و دل بادا فدای نامتان، جان و دل بادا فدای نامتان.
خورشیدی خوشی تابنده در فضای روزگارانی دراز همچو خورشیدی خوشی تابنده عید مبارک عید مبارک مادرانی مهربان عید مبارک اخترانی نورفشان با شما دنیای ما دارد بقا جان و دل بادا فدای نامتان جان و دل بادا فدای نامتان جان و دل بادا فدای نامتان تو مانندی زمین تنهای مادر تو مانندی زمین یکتایی مادر باری دیگر تنتنه های جشن زیبای بهار روز مادر مبارک هموطنان عزیز سلامت باشید. برای اشتراکتان تشکر. سلامت و سربلند باشید.